أزينا نفتوكم كبرى سمعتنا إزي أما أزر سماي زغرب راديون تيفن سلامنايو راديون تيفن سلامنا كل جزء كابس عشوعتن فرعان كساب شمونته مشت يمحل علف كم وترو لهم سنبتون باستفلالي أقل تزغرب مدبنا كتكتاتلو بحاجوس نقدمكم زخبركم استفتحوا من حزب أملا أبرحكم بقربانكم لازم مدب زي تكتاتلو أبزل لكم مو سلام أملاك يبزح لكم أقول محرتكم كوا أبلعليكم يكون بارلو معلتي أتي نمهارو تمرتي نجزي أبير نخن إزاز نخبرخ النبرينا تتسوينا أبزبل تزعبير استقوينو أبتحت زعر استزي كما خزبلا عبا أملاك زلو زبي يلبون زبل كنمهارينا مالتي ما بقسنا يتمرتنا زداقم معرف أربعتي كاب حدث قع شمونتي زولينا خنرئي سلازق قدمنا بزا تمرت مخادنا جن حتصير صلوت كنصلينا كل تخيل أملاخنا بشم قويتانا مدحينا نسكر سمنا مسجنا كلنا زا ساعات زي أبيهر ذهب كنا ساعات يمو بزا ذهب كنا ساعات زي أبي ربون صاخ تبارخنا زي أبي مستو على كتبنا أمرنا تكفت بقال كادما غير كاخ تبارخنا نصلي إذا كله بشم قويتانا مدحينا نسكر سم كتبل سلسمع خنا نمسجن آمين زداقم معرف أربعتي كاب حدث قع شمون تزلو كم زيبل حجد ما وإسرائيل من تبيه واتك تنبرون نبتاك زي أبير أملاح أبوتاتكم زبوكم مدري كتاعتو كتور سوان نزعاني لومي كتقبرو إليه زمركا زلو حقن فردتاتن السماع نزعاني زكم زلو تزازات زي أبير أملاكم انت كتحلوز عبل عليتي أنا زكم نجر أيتوسخو كواحا أيتنكيو زي أبير بناي بعال بار زقبرو زي أبير أملاكا نوتم نبعال بار صعبو كلهم سبات كم أكل كخمزتهم عندهم ريال نسخاتهم جنانا بزي أبير أملاكم تتسقعكم كل خاتكم لومي به وتعلهم نو أبتغطور سوا تأتواز لهم حاجر كمو كتقبرو أنا خمت زي أبير أملاكي زي أززن حقن فردتات مهاركم نسخاتكم كأزي أسن أكد مهزبتات بابكم نمستو عالكن ينمو سلازا حلوون قبرون دما نقول زي حقيقات زي سميعهم إذا عبي هزب زي بحق يفلاتن أستو علن هزب خبليهم كم تجزي أبير أملاخنا بنصوع زبالة زقربنا كم أملاخ زقربو أنا عبي هزبي كما خزبالة عبا أملاخ زلو هزبي يلبون مسي إذا من أختزي أيو كم محلال فاضلي مسي أبز أوان زي كنت عبيتي من أختزات نابزوم هزب زي أتوم كم محلال فدلي ويكا كسرت أو زدلي من أختزات اللو تقدميتي مسي زبلوم زلون تاي زبلوم زلون كما خزبالي عبا أملاخ زلو هزبي يلبون سلازي مسكالوت هزبتاتي زوادا دروم زلو مسكالوت هزبتات أودا ديرو خزاربن كله تم كالوت سبات زملوكو أملاختن اتنسخا تملوكو أملاخن عبفل اللي يزلو سلازي إذا نسخا تملوكو أملاخ كم زنسخا تملوكو أملاخ عب أملاخ زلو هزبي يل تزبلت ناتكا أملاخي زبلوم زلو سلازي نبكال متمات كال أملاختتات مرأي آيد ليكاني تزبلت أملاخ إسكايو سلازلخاي سلازي انتا يبلو مالو كم مغلط غير كتصوعلو بزصوع كايو زقرب كايو متن زركبلكن زملسلكن أملاخ بزقرب كايو متن سخان تدقاقي كايو سخاد أمسو تدقاقمك حبرتك مسو زلكا نجرات تدقاق استقاقيلك أملاخيل كابز تصوع كالو متن كالكيفو دبخ خيلو ملسزبك أملاخ كايو التملخ زلخايلو كالد ما وسيخو خزاربون كله نزا نجر زي آخر دقالهم كله كتنبرلو كتززون تقلن حقن سرعة دما أقيم لكم مالو كم زغير حقن سرعة غير كو زخيل كالوت أمالختي أي قبروني مغناتهم كالوت أمالختي حقن سرعة زقمو بعلاتهم تم سباتهم إذن أملخنا حقن سرعة نيلم زقمو እግዚአብሔር ግና ባዕሉ ሕግን ስርዓቱን አቂሙ በዚህ መንገድ እዚ ተማሐዳሩ ይሉ ይብናል
ከምዝ በለ አምላኽ ዓበ አምላኽ ዘሎ ህዝቢ ማንም የለን እምበኣር ካብ አምላኽ ወፃኢ ንትገብረሉ ምምዳትን ምምልላስን ይጎድኣካ እምበር ኣይጠቕመካን እዩ እዩ ዝብሎም ዘሎ ተኸለይቲ መልእኽቲ ሂብዎም ዘሎ ከዓ ነቲ መዘና ዘይብሉ ሕጊ አምላኽ ተማእዚዝካ ምኻድ ረብሑኡን ፅልኡን ዓብዪ እዩ ዝብሎም ዘሎ ስለዚ ነቲ መዘና ዘይብሉ ሕጊ አምላኽ እግዚኣብሔር ዝሃቦም ሕጊ እግዚኣብሔር ዘቆመሎም ሕጊ ተማእዚዞም ክኸዱ እንከሎ ረብሑኡን ፅልኡን ኣብ ሂወቶም ዓብ ከም ዝኾነ ከዓ ይገልጸሎም ኣሎ ሕጊ አምላኽ እንታይ ኢልዎም ኣሎ ሕጊ ናይ አምላኽ ጥበብኩምን ምስትውዓልኩን እዮም ኢሉ ስለዚ እግዚኣብሔር ነቲ ሕጊ እግዚኣብሔር አምላኽ እንተደኣ እናተኣዘዝዎን እናተገዝእዎን ከይዶም ጥበብን ምስትውዓልን ይህቦም ፈለጥን ኣስተውዓልን ህዝቢ ከዓ ይገብሮ ከመይ ዝኣመሰለ ኣብ ውሽጢ ሰብ ኣትዩ ኣብ ኩነታት ናይ ሰባት ውሽጢ ኣትዩ ሰሪፁ ለውጢ ገይሩ ምሕዳስ ገይሩ ነቲ ሰባት ከመይ ዝኣመሰለ ምቕያር ከም ዝገብሮ ንሕና እውን ምስክር ኢና ስለዚ እዞም ሰባት እዚኣቶም ሙሴ ነዞም ሰባት እዚኣቶም ከምኡ ይብሎም ኣሎ ክልውጥ ዝኽእል ኣብ ውሽጢ ኣትዩ እቲ ቃል ክትነብሮ ከለኻ ነቲ ቃል ክትእዘዞም ከለኻ ኣብ ውሽጢ ኣትዩ ለውጢ ዝገብር ምቕያር ዝገብር እዚ ቃል እዚ ሓያል ቃል እዩ ስለዚ እዘን ክልተ ነገራት እዚኣቶም ሓደ ከማኻ ገይሩ ዓብ አምላኽ ዘሎ ህዝቢ የለን ንብሎም ኣሎ ካልኣይ ደረጃ ነቲ መዘና ዘይብሉ ሕጊ አምላኽ እንተደኣ ተማእዚዝካዮ ኣብ ሂወትካን ኣብ ነብራኻን ዘምፆ ፅልዋ ዓብዩ ኢሉ ይገልጸሎም ኣሎ እምበኣር ብሰንኪ ዘይምእዛዝ ካብቲ ተስፋ አምላኽ ንኸይተርፉ እንታይ ይብሎም ኣሎ እምበኣር ክሰምዕዎን ክእዘዝዎን ከም ዘለዉ ይነግሮም ኣሎ እንተደኣ ሰሚዕኩሞን ተኣዚዝኩሞን እግዚኣብሔር ዝሃበኩም ተስፋ ተኣትውዎ ኢኹም እንተደኣ ዘይሰሚዕኩሞን ዘይተኣዚዝኩሞን ግና ካብቲ እግዚኣብሔር ዝሃበኩም ተስፋታት ክትተርፉ ኢኹም ይብሎም ኣሎ ከም ኣብነት ዝተጠቐመሎም ክልተ መንገድታት ከም ኣብነት ተጠቒሙሎም ተቐዳመይቲ ከም ኣብነት ዝተጠቕመሎም ኣብቶም ዘይእዘዙ ሰባት ዘስዓቦ መቕፃዕትን ፍርድን የርእመን ነቶም ኣብ ማእኸሎም ዝነበርኩም ነቶም ንስኹምን ዝነበርኩሞም ኢሉ እዩ ዝገልጸሎም ስለዚ ነቶም ኣብኡ ዝነበሩ ሰባት እግዚኣብሔር ነቶም ኣብ ማእከሎም ዝነበሩ ንበዓል ጳኣር ዝሰዓቡ ኩሎም ከመይ ከም ዝጠፍኡ የዘኻኽሮም ኣሎ ከመይ ገይሮም እዮም ጠፊኦም ንበዓል ጳኣር ስለ ዝሰገዱን ስለ ዘምለኹን ኣብኡ ዝተኻየደ ንሶምን ዝተዓዘቡ ንሶምን እንተዘይተኣዚዞም ከም ዝኣመሰለ ጥፍኣት ከም ዘጋጥሞም ይገልጸሎም ኣሎ ስለዚ ከም ኣብነት እሶም ብዝረኣይዎ መንገድታት ሳቶምን ሪኦሞ ነይሮም ኣብቲ ማእኸሎም ነይሮም ከመይ ዝኣመሰለ ጥፍኣቱን ዕንወትን ከም ዝተኻየደ ይገልጸሎም ኣሎ ኣብ ማእከሎም ክነሶም ዘይምጥፋእኩም ምኽንያት ድማ ይገልጸሎም ኣሎ ኣብ ማእከሎም ነይርኩም ኢኹም ዘይምጥፋእኩም ምኽንያት ከ ናብ ኣምላኽ ስለተፀጋዕኩም ኢኹም ሕጂ ንስቲ ዘዋፅኣኩም ኣምላኽ ስምዕዎን ተኣዘዝዎን ይብሎም ኣሎ ስለዚ ንበዓል ካብ ኣምላኽ ገዲፎም ንበዓል ጳኣር ዝሰገዱ ከመይ ዝኣመሰለ ዕንወትን ጥፍኣትን ከም ዘጋጥሞም ሪኦም ኣሎ ንሶም ድማ ዘይጠፍኡ ናብ ኣምላኽ ስለ ዝተፀጉዖም ስለዚ እንታይ ይብሎም ዘሎ እምበኣር ከይትጠፍኡ ንድሕሪት ከይትምለሱ መታ ነዚ ንኣምላኽ ዝስምዕዎ ይብሎም ኣሎ እምበኣር እቲ ሳልሳይ እንታይ ኢሎም ብምእዛዞ ዝሰዓቦ በረኸታት ከዓ ነይርዎም ስለዚ እንታይ ኢሉ ንኸባቢኦም ፅቡቕ ምስክርነትን ኣርአያን ጥዑም ጨናን ከም ዝኾነ ከዓ ይነግሮም ኣሎ በኣር ሙሴ እዘን መልእኽትታት እዚኣቶም ከም ኣገልጋሊ ነዞም ህዝቢ እዚኣቶም ኣብ ውሽጦም ንኸስርፀሎም እግዚኣብሔር ዓብ ምዃኑ መተካእታት ዘይብሉ ኣምላኽ ምዃኑ ክገልጸሎም ኢሉ እዚ ትምህርትታት እዚ ክምህሮም እንከሎ ንርኢ እምበኣር ንሕና ኸ ሙሴ ከምዚ ዝኣመሰለ ነቲ ሓድሽ ወለዶታት ዝነበሩ ኣቦታቶም ንእግዚኣብሔር ስለ ዘይተኣዘዙ ኩሎም ኣብቲ ምድረ በዳታት ከም ዝጠፉ ስለዚ እዞም ሓድሽ ወለዶታት ድማ ከን ኣብቲ ዝተዋህበትሎም ተስፋ መታን ከኣቱ ክገብርዎን ዘለውን ነገራት ምሂርዎም ንዓና እውን ኣምላኽ በዚ እዋን ዝብለና ነገራት እንተሃሎ ከማኻ ዝበለ ዓብ ኣምላኽ ዘሎ ህዝቢ የሎን ንዓና እውን እንተኾነ እግዚኣብሔር ዝብለና ዘሎ በዚ እዋን እዚ ዝህበና መልእኽቲ ተተኣሊ እዚ ከማና ገይሩ ዓብ ኣምላኽ ዘሎ ህዝቢ ወላ ሓደ የለን ትነምልኾ ኣምላኽ ትንሰግደሎ ኣምላኽ
أتي هوتنا ذهبنايو تقويتاي النبلو نقالو نأززو بمنقد قالون سرعة قالون نقاي السبات أبو أمرونا خنسولون كنقمت أمزلنا نقرات انتهالي زي كمناتنا جيرو عبا أملاخ زلو هزبي ولا حديل بار أبززادا معرف 4 كم حدا شمونتي كم زنببنايو أبو بزعبا خلتا نقراتنا نرئي نمها أجل قالي سعرون تجاهتون تايك خون كم زلو بنتصر أقمت النال تخليت نتبها تزب تأملخ السعب تنأملخ السعب هزبي كفلتون كنبرلون زلو زي السعبة بركتن كبرن تاي مخان بنتصر النال أسكزن بزعبا زن نقرات زي أنكري مناتو أفتزر أنا يو نقرات موسى كم عقل قال أملاك نتم هزب مهيروم نحنها لومي عقل قلت أملاك كنا بيتك زي أبير النقل قل سبت نعنا زخون زي أبير مال اختلو سلازي تدندر النازلو عقل قالي نتصر علما كلو اللو عقل قالو خنكا نتصر علما انتد أزيب الكا مقل قال كان تاي ربحو ناي موسى أقول قلت نتصر علما نير نتهزبي كم أوجيرو عبا أملاخ زلو هزبي كم زيلو كقلت سلمن تزاز أملاخ تتسعيبهم كعا أتاز توهبت لهم تسفخورز أزي نتصر ناي موسى علما نيرو ناتنا علما خد كم عقل قلتي هزب أملاخ نقلقل لنا نبيتك زي أبير نخيد لنا نتم نقلقلهم سبات نتم نقلقلهم محبر نتم نقلقلهم هزب أملاخ انتاي علامانا نتي نقلقلو زلنا مؤمنان أوش كنسر تصلو كنا لما مدون دلينا زلنا انتاي أوش كنطو دلينا زلنا أبو مروخ نسخ دلينا زلنا أوش كنا لما مدو دلينا زلنا انتاي علامة خلونا خلالو هيوتو كابتزل علماو من قد أوتينا نمدراو نقرات كتوكور دينا نمعدو زلنا تاي نقبرال لنا أبسمع الدينا نقطوه زلنا وانا بلت رايك خيد سور زي بلو مسرز زي بلو علامة زي بلو هزب خوين خيد دينا انها نصو زلنا ويس اتزملوغا أملا لعلو كله مخانون نقالو بمسمع بمئزاز زي سعبا بركة كبرن كم زلوهم أوش كم سرت غيرنا نمهرون نردؤنا لنا انتاينا نقبر زلنا تاي علامانا تاي تعارنا تاي تقاتنا تاي نقبرالنا كم عقل قالي كم موسى نجزاء رسنا افتناي موسى وتدا عميتنا نزهز بزنتاينا نرد أدلنا ويك عوش انتاي كتسرت إنا نقبر زلنا سعرنا انتقاتنا انتاي يخون كم يعلنا يسوس كريستوس أب يوحنس معرف إسران حدا كم 15 سقام 17 زلو تدارينا تحسب تدام بيبنايا بزعبا 3 نجرات نبيتروس تزاري بولو تنتقسم من نببا مستمسوها يسوس نسوم بيتروس سمعون وديونا كابزي أتو مابليس كادو تفكرني خاولو نسو خاء وقويتاي أنا خم زفكركا نسخات فلت الله خاولو نسو عياو تيابلع بلو كم بحدش كال أي جزي سمعون وديونا تفكرون دقي خاولو نسو هو قويتاي أنا خم زفكركا نسخات تفلت الله خاولو نسو خاباقي حلو بلو سالساي دما سمعون وديونا تفكرون دقي خاولو بيتروس سالساي جزي تفكرني خاسل زبولو قيو قويتاي نسخا كل تفلت الله أنا خم زفكركا تفلت الله خاولو يسوس كا أباقي عيابلع بلو مبار يسوس كريستوس نبيتروس كما قلقالي يزاربو زلو كما راحي محبر يزاربو زلو نرأي نزبط نقرات أتبقير يزاربو زلو أما سأي نقرات كقبرو زلو نقرات يزتكرو زلو رأيه بولو لما اللو كنتصرو زلو نقرات ينتصرو اللو تايلو 3 نقرات أغيسو اللو تقدام يلو زلو عياوت تيابلع عياوتي أزين دلدلات نعوشين تايد بحال سلازي نعاعتن كسيل كم إلاي زدل نقراتيو نعانا بلعين يلون إذا باك إذا عياوت زياتن لوم نقرات زبلع سلازي ناب لوم نقرات كوسدن كخيلالو كمقبن كخيلالو سلازي لومي كميار لنا نتم نعاشتو نتم حدستي نتم
ገና ኣብ ናይ ክርስቶስ ነገራት ሱር ዘይሰደዱ እንታይ ዓይነት መግቢ ኢና ንምግቦም ዘለና ፋሉል ከም ዝኸዱ ዲና ንገብሮም ዘለና ፋሉልነት ዲና ንምህሮም ዘለና ወይስ ኣትኪልና ዕላማ ሒዝና ነቶም ዕያውቲ ክበልዕዎ ዘለዎም መግብታት ንዕኦም ዝኸውን ነገራት ተዳሊና ፂዒርና ለፊዕና ኣምፂና ዶ ንምግቦም ኣለና እንታይ ዕላማና እንታይና ንገብር ዘለና ተኻልኣይ ደረጃ ዝበሎም ነገራት ኣብዘን ጴጥሮስ ዝበለ ኣባጊዕ ሓሉ ኢሉ ሓለዋ ኣባጊዕ ሓለዋ የድልየኒ ተኹላ ክበልዐን ይኽእል ብዙሕ ናይ በረኻ ኣራዊት መፅዩ ንዓዓተን ከጥቅዐን ይኽእል እዩ ስለዚ ነባጊዕ እንታይ ግበረን ኢሉ ሓልዎን ሓለዋ የድልየኒ ከለላ የድልየኒ በዝተፈላለየ ናይ ስሕተት ትምህርትታት ክወጥቃ ይኽእለን ኣብ ዝተፈላለየ ናይ ካብ ዕላማ ናይ ኢየሱስ ክርስቶስ ካብ ዕላማ ናይ እግዚኣብሔር ካብ መደብ ናይ እግዚኣብሔር ክረሕቃ ይኽእላየን ስለዚ ሓለዋ የድልየኒ ይብል ኣሎ እሞ ነባጊዕ ኣምላክ ሓለዋ ደንገብርለን ኣለና ከም ኣገልጋሊ ኣምላክ ሙሴ ሓለዋ መታን ክገብረለን ኢሉ ዝመሮም ነይሩ ከመይ ገይሩ ሓለዋ ይገብረለን ነይሩ እቲ ናይ ኣምላክ ትምህርትታት ይመሮም ነይሩ ነቶም ሰባት መታን ናብ ጥፋኣት ከይከዱ መታን ናብ ስሕተት ከይከዱ መታን ናብ ጣዖታት መታን ከይከዱ ከመይ ዝኣመሰለ ትምህርትታት ይመሮም ከም ዝነበረ ኣቐዲምና ርኢና ኣለና ስለዚ ሎሚ እውን ከም ኣገልገልቲ ኣምላክ ንመጓሳ ኣምላክ ነተናባጊዕ ኣምላክ ክንሕልዎን እግዚኣብሔር ሓለዋ ከም ዘድልየን ምክትሳል ከም ዘድልየን ምንባይ ከም ዘድልየን ጥንቃቄ ከም ዘድልየን ኣብዚ ኢየሱስ ክርስቶስ ጴጥሮስ ገልጸሉ ኣሎ ንዓና ድማ ኣምላክ ዝገልጸልና ዝዛረበና ዘሎ መንገዲ ተሃልያ ኣንሲ ሳልሳይ ኢልዎ ዘለዋ ኣባጊዕ ያብላ ስለዚ ከመይ ዝኣመሰለ መግብታት ኢና ንቕርበለን ዘለና ስለዚ እቲ ክምግብኦ ዘለዋ እቲ ክረኽብኦ ዘለዋ መግቢ እቲ መኣዛታት ዘለዎ እቲ ክዕብየን ዝኽእል ተኸደድለን ዝኽእል ተኸፅንዐን ዝኽእል እቲ ንኣምላክ ከርእየን ዝኽእል መንገድታት ንዕኡ ከነርእየን እግዚኣብሔር ኣምላክ ኢየሱስ ክርስቶስ ንጴጥሮስ ከምኡ ይብሎ ኣሎ ንዓና ድማ ዝብለና ነገራት ከምኡ ኣሎ እንታይ ፃዕርና ብሩኻት ኣገልገልቲ ኣምላክ እቲ ህዝቢ ኣምላክ ክፈልጦ ዘሎ ነገራት ኣፍሊጥና ክእዘዞ ዘለዎ ነገራት ክእዘዝ ከም ዘሎ ረብሑኡን ጥቕሙን ናይ ምእዛዝ እንታይ ምዃኑ ብንጹር ኣቐሚጥና ዶ ንመሮም ኣለና ወይስ ኣብ ስምዒት እእቲና ሆይና ነብሎ ዘለና ገዛ ርእስና ከም ኣገልገልቲ ክንርእን ክንፍትሽን እግዚኣብሔር ይደልየና ኣሎ ተኻልኣይ መንገድታት ኣቐሚጥዎ ዘለና ንኹላትና ንሰምዕ ህዝቢ ኣምላኽ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንዓና ከድሕነና እንከሎ ዶማ ዓዲጉ ዋጋ ከፊሉ ኣብ ክንዳና ተሳቂዩ ብመከራታት ሓሊፉ እዩ እዛ ሕጂ ንነብረላ ዘለና ህይወት ክንረኽባ ክኢልና ዘለና እሞ ንሕና ከም ህዝቢ ኣምላክ ከም ናይ እግዚኣብሔር ህዝቢ እንታይ ክህልወና ኣሎ እንድሕር ኢልና ንጹር ዕላማ ክህልወና ክኽእል ኣሎ ንኣምላኽ ትስዕብ ኣለኻ መንገዲ ኣምላኽ ሒዝካ ኣለኻ ኣብ ቤተ እግዚኣብሔር ትመላለስ ኣለኻ ንመላለስ ኣለና ግን ንጹር ዕላማ ኣለና ድዩ ወይ ስቑኢልና ኣቲና ንወፂና ዘለና ከመይ ዕላማና ኣማኒ ጥራይ ዲና ንብል ዘለና ናይ ዕላማ ሰባት ኮይና ብዕላማ ኢና ንመላለስ ዘለና እምበኣር ምርድ ክህልወና ዘለዎ ምርዳእ ቃል እግዚኣብሔር ክነግረና እንከሎ ኣብ ኣምላኽ ዓብ ቦታ ዘለካ ሰብ ምዃንካ ተረዳእ ትኽንርድኦ ዘለና ነገራት ትኽነስተውዕሎ ዘለና ነገራት ክንፈልጦ ዘለና ነገራት ምርዳእ እዩ ስለዚ ነስኻ ኣነ ነስክፍ ሰብ ኣብ ኣምላኽ ዓብ ቦታ ዘለና ህዝቢ ኢና እግዚኣብሔር ስቑኢሉ ሸለል ዝብለና ይኮነን ምክንያቱ ዋጋ ዝኸፈለልና እዩ ኣብ ክንዳና መይትልና ኣብ ክንዳና ተሳቒልና ኣብ ክንዳና ብዙሕ ነገራት ሓሊፍልና ስለዚ ንሕና ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከም ታራ ሰባት ኣይኮንናን ከም ምናምንተ ሰባት ኣይኮንናን ነእምሮና ንረድእያ ነእምሮና ንዛረቦ ንውሽጥና ንዛረቦ ንመንፈስና ንዛረቦ ኣብ ኣምላኽ ዓብ ቦታ ዘለኒ ሰብ ኢልና ክንዛረብ ክንክእለል ዓብ ቦታ ዘለና ሰባት ኢና ከመኻ ገይሩ ተሰማዕነት ዘለዎ የልቦን ብዝፀዋዕካዮ ዝቐርብካዮን መጠን ዝርከበልካን ዝምልሰልካን ኣምላኽ እዩ ቀረባና እኳ
بزصوعنا يومتن مركخاب زبلنالو اب املاح اب زقربنالو املاح مسانا ركب زقبر بقربا زمصنا بقربا زملسنا ابيت زبلنا مسيلقو زبلنا تاي حتخا زبلنا املاح كوي زلنا اب حدش كده انك زربنا كله خمزي يبلنا دلايمو كترخو بيكم كعكو حبلو ما كفتلكم املاح مسؤول اصبقنا ركب زلنا حبر زلنا خنكون زي ابير دليلنا مبار هذا نجر نردا نجزارسنا عين الناس نحنا كبرات حزبينا ابزدق اب اسيا 30 كلتن شومن تخزاربنا كله كبر سبقنا كبر حساب يحسب اب كبر نجر كايصنع إلنا سلازي اب عمرنا كبرات سبات مخنا نحسب كنكلالنا كبر سبيها كبر سبت دعا قوينو بزعبا كبر نجراتي زحسب سلازي املاق بلنالو نسخا كبر سبيها اب كبر نجر كاتقمط انتحتي اب كمطننا اب زيك مسانا كوادادرنا اب زيك نجرات انتحدي ابايت عينودا اغزيابير افتزلا على بوتاي اقميط النازل مباركب املاح وصاي نغبرل لممدات كله زغوت انامبر زتقمنا نجرات ايكونن مرچانا املاح يكون مرچانا بزعبا املاح افلطو رخيبنا نتني املاح نجرات ناتا عززنا نحكينا زي ابير ناب زبلص ناي كبر بوتا كسغاغرنا كمانا كيرو عبا املاح زلو حزبي يلا ازمردا زخلونا خلال تخلئيتي املاح زدلنا نجرات انتاي نحرنا نتمزنا زي بلو حق املاح تمازيسكا مخا ربحون صلون عبي كمتي امس يزبلنايو املاح لو متمازبلنا نجرات علي زي ازي حق املاح زي እግዚአብሔር املاح انتاي غير نحرنا فقادنا سلازي نتحق املاك نمززو نتحق املاك نعززو نتحق املاك نغزو تدعقوينا فقادنا نغزينا نكنوبخن كإلالنا فقادنا انتدع زيهبنايو غزيد من املاك انتدع زيهبنايو بينا من قد تلاتنا مخن سمع كن سمعين خيلني فقاد تدعيبكا غزيتوبو فقاد نزحبكا غزيتوبو غزي نزحبكا تسمع قفلكا مريم دما ارغو غيتنا يسوس كريستوس كفيلا تسمع نبرتي زبلنا لو مين املاك غزي نهبولنا دينا ويس غزي خلينا يلنا الزمن زي اشغار زمن سب نغزي ابير غزي زخال الله فقادو نغزي ابير زيغز الله زمن كم سب سئلنا بيت እግዚአብሔር እንማላለሳለና فقادنا زيهبنا ግን ብዙ ሐሳባት አለ فقادنا انت زيهبنا ها ግዜይ ነው ቦኒና ግዜ ተዘይህብና ያخን ሰምዐይን ኸል ተዘይ ሰሚዕና ያخን እዘዞ አይን ኸልኒና انت ذا سمعنايو ግዜ ተዘይህብናዮ ግና ሕግ አምላኽ እንታይ ይኾነና ንሕና ጥበብናን ምስተውዓልናን ይኸውን فلاتن استوعتن حزبها اي قبرنا قالوا سلازي نقالو خنسمعو እግዚአብሔር املاح يدلنا لومي غزينا املاح توبودلها لوم فقط كان املاح اغزي خايدلها غزيخا قدامنت غزيخا نمن يبكايلها لوم املاح غزي تدعيبنايو ببزح منقدتات نا እግዚአብሔር ረድኤት ና እግዚአብሔር ክብሪ ና እግዚአብሔር ጸጋ كلنتنا غزيوو كنرينا ويكانا بزبلص ناي كبر بوتا خديبنا كسغاغرنا كله كنرينا سلازي لوم غزينا املاك نو بእግዚአብሔር دليلنا كبابنت ناي داويت هيوت انت دارينا بتعم زغرم نغرات امزمر داويت 119 كابتي سان شو اتن سغا 100 زلو انت رينا كم زيبلنا نحجخا انبزا افقركو
ሙሉእ መዓልቲ የስተንትኖ ኣለኹ ትእዛዛትካ ንሓዋር ምሳይ እሞ ሓለፋ ጸላእተይ ያለበመኒ ምስክራትካ ምስትንታነይ እሞ ሓለፈ ኩሎም መምሃራነይ ልባም ኮንኩ ትእዛዛትካ ሓልየ እሞ ሓለፋቶም ሽማግለታት ኣእምሮለኒ ዘን ቃላት እዚኣተን ዳዊት ዝደጋመን ዘሎ ንርአዩ ሙሉእ መዓልቲ እስተንትኖ ኣለኹ ንሕግኻ እምብዛ ስለ ዘፍቀርክዎ ሲሉ ነቲ ሕጊ ኣምላኽ ስለ ዘፍቀሮስ ሙሉእ መዓልቲ ብዛዕባኡ ከሰላስል ይውዕል ነይሩ ሎሚ ንሕና ሕጊ ኣምላኽ ክንሕሉ ተደኣ ኮይንና ናብ በረኸት ሕጊ ኣምላኽ ከመይ ዝኣመሰለ ኣብ ውሽጥና ኣትዩ ለውጢ ቅርፂ ናይ ህይወትና ከም ዘስተኻኽል መጽሓፍ ቅዱስ ይነግረና ኣሎ ስለዚ ሎም መዓልቲ እንተደኣ ነቲ ቃል ዝሰማዕናዮ ቃል ናይ እግዚኣብሔር ግዜ ሂብና ዝሰማዕናዮ ፍቓድና ሂብና ዝሰማዕናዮ ነገራት ተደኣ ከነሰላስሎ ጀሚርና ዳዊት ከምኡ ዘብል ከስተንትኖ ጀመርኩ ኢሉ ስለዚ ኣብ ህይወትና ከምቲ ኣባጊዕ ብልዕ ዝወዓልኦም ለይቲ መፅአን ዘኳማስዖ ኣውፅአን መሊሰን ዘኳማስዖ ሎሚ ድማ ንቃል እግዚኣብሔር ከነስተንትኖ دقيمنا نتزنببنا بزعبو نحسبنا كنستنتن እግዚአብሔር ደለና ኣብ ከምዚ ዝኣመሰለና ይልምምት ኩነታት እንተዳኣቲና ዳዊት እንታይሉ ትእዛዛትከ ንሐዋሩ ምሳይሞ ሓለፈ ጸላእተይ አለበመኒ አየን ቃል አምላክ ቃል እግዚአብሔር ሓለፈ ሁሉም ቶም ጸላእቲ ንብሎም ነገራት የለብመ ለባም ሰብ ይገብረካ ሙሴ خزاربون كله زن قالات زي اتن ጥበብኩም ምስተውዓልኩን የሚለውም አሉ ስለዚህ ጥበብን ምስተውዓልን ዝብቅ ቃል እግዚአብሔር ንቃሉን ተአዚዝናዮ ንቃሉን ተአናይርናሉ ነጥቃል ተዳ አሜን ይልና ክንለማመዶ ጀሚርና እሱ እትቃል ባዓለ አውሽጣ አትዩ ነገራትና ለውይጡ ለባማ ሰባት ይገብረና ዳዊት መልሶ خزارب كله مسكراتك مستنتاني ما حلفا كلهم ممهاراني لبام كونكو يبلن سلازي حلفا كلهم تم ممهاران لبام يقبرك مستو علي يقبرك سترا زي كونه داويتي لوزلا حلفاتهم كلهم شماغلتات امرول لنيلو سلازي نامستو علقوص يمصكا سلازي ازي ربحاتات ازي اللو نقالو تدا سمعنا نقالو غزي تدا يهبنا نقالو تدا تعزيزنا ناملاك قدامنت انتدا ناي قدامنت يبنايو እግዚአብሔር በብዙሕ ነገራት ናይ ብልጫ ደረጃታት አቀሚጡ ኣብ ዝለዓለ ቦታ ካቀምጠና ይኽእል ኣብ መዝሙር ዳዊት 119 ቁጥር 104 ክዛረብ ከሎ ሳላ ትእዛዛትካ አእምሮ ረኸብኩ ስለዚህ ሁሉ መንገድ ሓሶት ጸላእኩ ይብል ደግማ ያታቃል ሳላ ትእዛዛትካ አእምሮ ረኸብኩ ስለዚህ كل من قد حسود صلاح سلازي تقال እግዚአብሔር አምላክ አእምሮ ይበካሞ ነትናይ ስሕተት ትምርቲነቲ ናይ አጋንንታው ትምርቲነቲ ሕውስዋስ ዝኾነ ምስ ዓለም ተሓዊሱ ዘሎ ምስ ዓለም ተዋሃይዱ ዘሎ ኣብ ሲስተም ኣቲ ዘሎ ነገራት ንኹሉ ነገራት ክጽልኦ ይገብረካ ኣብቲ ናይ እግዚአብሔር ቀዳምነት ሰሪዕካ ክትከይድ ይገብረካ ጸላእ ኩሉ መንገድ ሓሶት ጸላእ ኩሉ ናብ ውሳኔ ክትመጽእ ይገብረካ مزمور دايت 119 قصر 147 تنزل 148 تنزل كم زيبل قدم وقحتا مسيا اوخو نقالكا اصبنخو نقالكا استنتنسي عينتم نتم نايلي تحلو تقدام اوميل رايو فقر املاك سلازنا تزاز املاك خبر تزاز املاك سمع نتزل على ماوي زخري نتي موادادرت زيبل حق املاك نمخ ازز نخسمع እግዚአብሔር ዝህቦ መልእክታት ንኸቀልብቲ ነቶም ናይ ለይቲ ወጋሕታ ሓለውቲ ኣንተይ ቀደም ኦሚሉ ቅድሚኦም ተሲኡ ቃል እግዚአብሔር አምላክ የስተንትን ነይሩ ንቃልካ ከስተንትንሲ ኣንተይ ነቶም ናይ ለይቲ ሓለውቲ ቀደም ኦሚሉ ብሩኻት ሕዋተይ ሎሚ ኸንሕና እግዚአብሔር ታይብለና ኣሎ ስለዚህ እግዚአብሔር ዝብለና ዘሎ መንገድታት كنستوعلو يقبان بارنا بأملا بزقربنا يوم استقعنا جزية بزهبنا يوم متن عبيتون كبرون كعالنتون زيادة أبي وتنا دمي يقلت جزية بزهبنا يوم متن مسوب بزحلفنا يوم متن مسوب استملالسنا له متن
ናይ እግዚአብሔር መለኮታው ሓይሊ ናይ እግዚአብሔር ክብሪ ናይ እግዚአብሔር መለኮታው ምግላጽ ኣብ ህይወትና ዓዚዙ ይግለጽ ኣብ ልዕሊ እግዚአብሔር ዘለና እምነት ዝያዳ ስለ ዘድልድል ዝዓብን ነዘጋጥሞና ብድሆታትን ብትብዓትን ድፍረትን ክንመክቶ ይገብረና ንኣብነት ከም ኣብነት ተጠቂስና እዚ በዓል ዳንኤል ንርአዮ ዳንኤል ኣብቲ ጽንኩር ኩነታት ማዕረኽ እንደን እግዚአብሔር ተኣሚኖም ዳንኤል ለሞነት ሰብኣይ ን10 መዓልቲ ጥራይ ፈትነና ብድሕሪኡ ድሌትካ ትገብር ከይረኽሱ ስለ ዝፈርሑ ኢሉ ስለዚ ባቅ ኣብ ኣምላኽ ተኣማሚኖም ነቲ ቃሉ ተኣማሚኖም ባቅታ ይባል እግዚአብሔር ድማ እናኽበሮም ከይዱ ኣብ 10 መዓልቲ ለውጥታት ኣምጽኦም ባቅ ሓልፋ ኩሎም ቶም ሙእዝ መግብታት ዝበልዑ ዝነበሩ ሰባት በሊጾም ተረኽቡ ስለዚ እቲ ሓለቓ ሰልዋት ዝነበሩ በቲ በዓል ዳንኤል ዝብሎ ዝነበሩ መንገድታት ክኸይድ ተገዲዱ እቶም ምዕረኽቲ ዝነበሩ በዓል ዳንኤል ኣብ ጉድጓድ ኣናብስ ክድርበን ከለና ናብ ኣምላኽ ተኣማሚኑን ኣብ ጉድጓድ ተደርቢ ኣምላኽ ብዘገርም ተኣምራታት ከድሕኖ ከሎ ንርኢ كلهم تمعرقتهم كاب حاو زي أبير بتأمرات كدعنا أملاق إلهم سويهم هواتهم كبو كلك زي أبير كميز أمسلم مدحنجر لمون أملاقنا عنهم إيه سلازم خلتنا نجاراتين لو معلت من أختي هي بالنازل مسيزر عينا من جدتات اتسنم لغة أملاق مواد درت زي بالأملاق لعلو كلهم خانو كنردو خن كلالنا كربنايو بالنسوع زبل زمل سلنايو بزاد حنايم أنا اللوخ زبلنا سلازم تسأجم نعب مني تدلنا ناتنا يتسأجم قالي أبغاتكم أنت حاضري تدلي وزر بلا تلمون ما يكون لكم سلازم مسكالو أنت دعت واحدنا مسكالو أنت دعت قد أتيمنا أملاك كربنا يكون كاب قالو أنت دع وصينا جن أملاك مزانا يهلكم اتقال بأمنة مسوم سلازم حبرس أيتقوم من الناس رألوه سلازم تقال كحبرة كان تقال كحبرك خلالو مسانا كنبرو كنكلالنا كنزوزو كنكلالنا مستقال كنوهات كنكلال مستقال كنقطعم كنكلالنا شعوق زي أبير مسانا خوينو خوصي نجاراتنا يبارك عمرونا يبارك مستوحلنا يبارك كل نجاراتنا يبارك سلازم زي أبير تنحنا نملكها أملا كم أجرو زلوا أملا يلا بولوسي تنملكها أملا لعلو كل موادر تزيبل متكعتها زيبل زبلت أملاكنا حيزنا زلنا يمان تسقام قلبعا كنبل يبلنا تحاليت نتبتات أسي زل عالماوي حق أملاك نتمزلنا زيبل حق أملاك كنأزز زي أبير دلنا نتمزلنا زيبل حق أملاك تما عزيزنا خنكيد كنأززون كلنا ربحون صلون عبيو أوشنا آتيو هيوتنا يلوتن يغير እግዚአብሔር ይባርኩም ስለሰማዕና ይቃል እግዚአብሔር አዕዚዙ በኽብርን በበረከትን ብላ አምላኽ ንህዝቢ ይቀጽዕ ድዩ እግዚአብሔር ኣብ ኩሉ ንዘለዓለም ዓለም ንጉስ እዩ ነገስታት ሸይሚ ስዕር ዘበናትን ወርሓትን ይለዋውጥ ኩሉ ከምቲ ምኽሪ ፍቃዱ ብሓሳቡ ይገብር ንሱ ኩሉ ከዓሊ በይኑ ዓብይን መፍርህን ንጉስ ኩሉ ፍጥረታትን ጎይታን ስለ ዝኾነ ድላዩ እዩ ዝገብር أملاخ نتوم كابو زروح قوي فردومن يقاص عمنيو ويتا صادق نصدقي زفقريو مزمور 11 6 شوعتن زحقوس كأن فردا هي وخنيو محارن صقاون عقالن بسالن حقن عبا املاخيو كلاتهم نام نسحاخ بصحنبر حركو خطف زيفتو سلازخونه ما انت خاتكم يعقسالو يبل افكاري بيتروس 3 شعته يخون امبر املاخ صادق فراد سلازخونه مسحاتيات كنتحاوس نصا عيقدفنانيو نزب بابل أبز فترة 11 سدومن غومران أبز فترة 19 نجبصاويان أبز 14 فريدو وميو هنا أملاخ نمنتا يزقصن زفرن انتلنا عسبي ناي كل حاتيات موت سلازخونه رومي 6 من البات حجي أبز زبنزي أب هاجرات زورد كبت مقطعتي برقص كاب أملاخ يكون بلون كنقبلون انت أشجرنا بس قال سبات حق إنه كان الرجاجز زي سمع معنا نتبتاتون انت لو أملاخ كنا برقص كم زقصع مصحف قدوس يسمروا ليو لبناون زقبلون زأمنون حكيو زي أبير بدركي بتأميت بوجع بمنكت قاعد مدري بوحجن هاسفن بحمامن بتبارع حون كالو أتون فردو ندك سبات كم السدد عين ترات أرن قال أملاخ ون دقاقي مؤسفير ولو معسز تراي لونت
ኣምራኽ ረሲዖም ግፍዒ ዝፍጽሙ ፍትሒ ዘጉድሉ ኣብ ሓጢኣት ጠንቃላልዓ ዝብሉ መራሕቲ ሃገራት እውን ንሃገሮም ኣምላኽ ተቖጢዕዎም እዩ ይቁጥዖም እውን ኣሎ ሞኸ ንሕና ከም ህዝቢ ንበይንና ክንሕፈና እዩ ኣይቀጽዓናን እዩ ሓለፋ ካልኦት ዝገበርናዮ ሓጢኣት የልቦን ካባና ዝገዳዶ ኣየለዋን እንዳበልና ብትዕቢት ኣይንወጠር ካልኦት እንተደኣ ተቐጽዐን ንሕና በይንና ካብ መቕጻዕትን ድሕን ኢልኩም ዶ ትሓስቡ ኣምላኽ ጻድቕ ካብ ምዃኑ ተላዕለ ኣይተርፈናን እዩ እቲ ንኻልኦት ዝቐጽዓ ኣምላኽ ንዓና እውን ከቢድ ፍርዲ ከየውረደልና እንከሎ ካብዚ ንምምላቕ ብንስሓን ጣዕሳን ኑዛዜን ንመለስ ደኣ በጃኹም ክዳንና ዘይኮነ ልብና ብምቕዳድ ንመለስ እቲ ርሕሩሕ ኣቦ ንኽንምለስ ይጽበየና ኣሎ እሞ ዋዕል ሕደር ከይበልና ከይደንጎና ንመለስ